مارکا، اے تاں اساں ساریاں کوں پتہ ہے پیا جو سرائیکی دھرتی ٻہوں پراݨی دھرتی ہے اور ایندی ٻہوں پراݨی تاریخ ہے۔ سرائیکی تہذیب، ثقافت اور کلچر، زبان ٻہوں پراݨی ہے۔ اڄ تہاکوں اساں ݙسیندے ہیں جدید سائنسی ایجادات کنے پہلے جو سرائیکی وسیب دے وچ اگر کوئی بیماریاں ہوون نا تاں انہاں دا علاج کیویں کیتا ویندا۔ سرائیکی وسیب دے وچ جیڑھا بیماریاں ہن انہاں واسطے ہدے، سولھڑے، تویز، دھاڳا اور صلواتاں رکھیاں ویندیاں ہن۔ اچھا، او بیماریاں دی تندیر میں تہاکوں ݙسینداں۔ وارے دا بخار، وریلا، بر، ملیریا، سولھڑے، بواسیر، ہݨو اتے ݙند دا درد، دمے تے ساہ، رت مندرݨ، پھوڑ ملا تے سوڄ، ڳیہݨ، چک تے مچھے، سجھ ابھارا تے سر دا درد، کچھ بڑالی، کراک بباوݨ، اکھ آوݨ دی آنݨی، صفرا، یرقان، پردے، ݙدھڑ، انگاری، ݙکھیترا، نظر بد، نظر گزر، آزار، پیڑ سخت، اے ساریاں دوائیاں سخت گیر افسر کوں نرم کرݨ لیوں، ٻالاں دے مختلف مرض، تریمت ترٻݨ دا ہدا، مال تریمت دے ویم ولوں، پیٹ پلوت، محبت، نانگ دا سٻا سٻی، وٹھوآں دے ݙنگ دی صلوات، کتے دے پٹݨ دیاں صلواتاں، ݙیمبھو دیاں صلواتاں، اے ساریاں صلواتاں ہوندیاں ہن سئیں۔ وارے دا بخار کوں ملیریا آکھیا ویندا، ایندے ہوندے ہن تویز۔ وارے دے بخار واسطے ولد عیسیٰ اریا کریا ٹرج کے، خرج عیسیٰ اریا وریا، رفع عیسیٰ اریا کریا۔ اے تویز ہاوے مارکا۔ ٻئے ہن سولھڑے۔ سولھڑے سر تے کپڑا سٹ ݙیندے ہن اتے اے گیت مریض واسطے ڳایا ویندا ہا۔ سولھڑ آہدے ہن، بختیں والا آویں میݙے ویڑھے، پھلاں دے سہرے کوں تاں ݙیندی ہار، جڳ کوں تاں ٹھار، میں نیکاری کوں ٹھار ٹھار، گھر ونڄے نہال کیتی ونڄے، توں ہی ٹھڈڑا ٹھار۔ بختیں تاں والے کوٹ دی کندھی، چھنڈا تاں ݙیساں در میݙے آ لنگھیں، بختیں دا والا گھر کوٹ دے اتے۔ اچھا، مکھݨ تاں تھپیساں تیݙے چوٹ دے اتے، تھورا چا لاویں سارے لوکیں دے اتے۔ گامݨ والا کھوہ، گھیڑݨ والی میں، سوہݨا دھاوݨ والا توں۔ اے ہن سولھڑے۔ اچھا سئیں، ایویں اڳوں آ ویندے ہیں، ٻیا سرخ دی صلوات ہوندی ہے۔ سرخ واسطے سرائیکی وسیب دے لوک کیا صلوات پڑھدے ہن؟ انگت برہمن کے ساتھ بیٹھو، دل کر مطالعے دی ماں، سچا موتی پاکھڑا، موتی جھارا موتی جھمرے، پاݨی جھارا پاݨی جھرے، پھولا پھالا تݙ کھڑے۔ اچھا، ڳئے سمندروں پار، ایسر مادے پر بھتی، اس لڑکی پر رکشیا کرت۔ اچھا، مائی راݨی دا ہدا۔ مائی راݨی ہک بیماری ہئی، تہاں سارے دوست ڄاݨدو، اوندا ہدا ہوندا۔ جیڑھی جانوریں کوں وی تھیندی ہے تے انسانیں کوں وی، مائی راݨی۔ اوندا ہدا جیڑھا پڑھدے ہن سرائیکی وسیب والے، او تہاکوں اڄ سݨویندے ہیں۔ در کشمیروں ڳڑھی ݙیہی، کور ماتا کور مائی، اندر ماتا دھرت مائی، دھرت ماتا دھرت مائی، کہاں تمہارا باپ، کہاں تمہاری مائی، اب ہمارا باپ، دھرت ہماری مائی۔ کوڑ وال، تروڑ وال، سرنا، فرنا، الٹی ملی، چھلی لوت انگاری، سر وچ لوہے دی میخ ماری، ہر ضرور سید جلال دین تے حیدر۔ ٹھیک ہے جی، تہاکوں وی پتہ ہووݨا چاہیدے، سرائیکی وسیب اور ہندو دھرم دا ٻہوں پراݨا رشتہ ہے، کیونکہ اے وسیب وچ ہندو دھرم ہا، ہندو لوگ ہن، ایں واسطے ٻولیاں رلدیاں ملدیاں ہن۔ اچھا، ایویں سئیں ݙند ہݨو دے درد واسطے کیا دوا ہئی؟ اوں ویلے پڑھدے ہن جی، کالا کبڑا کیڑا، بتری ݙند چرے، برکت پیر دستگیر دی۔ اے ہدا ہا۔ ہیٹھ ݙنداں دے مرے، کالا پلنگڑا کیڑا، بتری ݙند چرے، برکت شیخ فرید دی۔ کالا کیڑا کرماں والا، کھاوے بتری ݙند، حکم بابے فرید دا، کیڑا مرے ای ݙند وچ، پٹڑی اتے چکے ڳکڑ کوکڑا، اول مکہ پچھوں مدینہ، ݙوہیں شہریں دا ہکو سکینہ۔ اے لفظ سینہ لڳدے میکوں، ݙوہیں شہریں دا ہکو سینہ، نکل آ کیڑا، تیݙی شادی کروں کہیں شادی۔ اے ہن وے مارکا ساݙے ݙکھ، تے اے ہن ساݙے ݙکھیں دے علاج۔ تفصیل تاں ٻہوں زیادہ ہے، لیکن تہاکوں میں اڄ مختصر سݨائے وی۔ ول اگر آکھسو تاں ولا کہیں ویلے کوئی ٻیا سولھڑا کشا سݨا ݙیسوں۔